خبر شامل کرتے ہیں بلوچستان کے شہر پسنی سے۔ ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندہ ریحان بزنجو سے۔ تیل بردار پک اپ گاڑی مالکان نے اپنے روزگار کی بندش کے خلاف گاڑیوں کو کھڑی کر کے زیرو پوائنٹ اور کوسٹ گارڈ کے کیمپ کے سامنے دھرنا دے کر احتجاج کیا۔ گاڑی مالکان کا کہنا تھا کہ کسٹم، کوسٹ گارڈ اور پولیس سمیت متعلقہ دیگر چیک پوسٹ سنگل مزدا اور 10 ویلرز گاڑیوں سے بھاری بھتہ لے کر انہیں دوسرے صوبوں میں ایرانی تیل کی ترسیل کے لیے اجازت دیتے ہیں، جبکہ ہمارے 400 کے قریب چھوٹی گاڑیاں بے روزگار ہیں اور ہم نان شبینہ کے محتاج ہیں۔ انہوں نے مزید کیا کہا، آئیے آپ کو بھی سنواتے ہیں۔ میٹر پچ بوتا، اے کسانیں گاڑی روزگار بوتگاں، اے امان صاحب زی پارٹی ءَ چے کتا، ہما 2000 لیٹر پچ بوتا، درس روزگار بوتگاں کسانیں گاڑی والا۔ جب تک انو استیں ماہے اندازہ 20 روچ بی مزنیں گاڑی شروع ہیں، کسانیں گاڑیانی مکمل روزگار شتا۔ اے براں 30,000 لیٹر، کسانیں گاڑی 2000 لیٹر ہیں، 2000 لیٹر والا پورا کت بھی نہ کن۔ سمجھتے ہمیں وجہ ہے چی درسیں مردم بے روزگار ہیں۔ اے کسانیں گاڑی والا کم سے کم شانی پشتا ہزاراں وروکاں۔ نو یک گاڑی 30,000 با 15 پک اپ لوڈ ہیں۔ 15 پک اپ لوڈ ہستیں، یک گاڑی زوری رو، 15 پک اپ، 15 لوگا یک لوگے ورگا ہیں۔ 15 لوگ ہستیں کمائی یا یک لوگے ورگا ہیں۔ نو اے 15 پک اپ والا کجا روتے ہیں؟ صاف ظاہر ہیں۔ نو اے 30,000 لیٹر زوری رو اپچو کیا۔ اودا ادا تو تیل لیٹر جوس پکن لیٹر ہستیں 250، 230، اپچو کیا 180، 190۔ مئے عرض ہمیش سرکار چے ایشان 30,000 لیٹر بند پکن، ہمیں غریبانی 2000 لیٹر چونکہ ساری پچ بوتا، ہمیشہ پچ پکن۔ اگر ایشان پچ نہ کن، مزید عوام روڈ سرا در کہتے ہیں۔ نو 400، 500 کسانیں گاڑی ہیں، مجبور ہیں، صاف ظاہر ہیں، روڈ سرا در کہیں، روڈ بند کنن۔ 2000 لیٹر قانونی کارروائی، 2000 لیٹر بوتا، 2000 لیٹر باوجود چے انو 30,000، 50,000 لیٹر چے روگا ہیں۔ ما لوٹیں کہ ہما پدا 2000 لیٹر بہ بیتیں۔ مئے اسم سجیں پارٹی، چھوٹا گاڑی والا سجیں مئے متاثر ہیں، اوشتاتگ ہیں، وتی لوگا بے روزگار ہیں۔ او مقصد تیل ریٹ بھی ہمیں وجہ چہ بڑھتا، مہنگائی بوتا کہ مزنیں گاڑی تیل برگ آیاں۔ گاڑی 70 گاڑی، انو 40 گاڑی بدوکا اوشتاتا، روگ واسطہ تیار انتش، بدوک ہوٹلا۔ اچھا، 10 ویلر ہیں؟ سنگل ہیں، 10 ویلر ہیں، مکس ہیں۔ اچھا، 10 ویلر ہیں، کہتے ہیں 50,000، 60,000، 50,000، 30,000 لیٹر، 20,000 لیٹر اچھے بغیر تاکہ 80,000، 70,000 لیٹر کوسٹل ہائی وے چہ روگا ہے۔ اچھا، گڑا چی شما اے دومی کہ شما گونڈ گونڈی گاڑی شمارا گونے، شمارا چی مسئلہ؟ مارا متاثر بو، مئے کار روزگار بند ہے، ما نو نشتگ اشکا۔ مئے تیل اودا گوادر مارا تیل نہ دیں کہ 50,000 لیٹر چس بہ گئے۔ یہ درمیان گوشگا تھا کہ 10 ویلر بند ہیں۔ بند ہے سر، انو روگا ہے، روگا ہے انو۔ شما اشکر پوٹو شما بھی دیستگا، مردمانی گاڑی کا پوٹو کشتے شایا کتگا۔ کامنلی شما بھی ڈرائیور ہے، شما قسم روٹ ہے، کوئی کاروبار جی، جی، روگا ہے گاڑی اندر۔ شاپے چکا گاڑی روتے؟ شاپے تک 100 گاڑی رو سر۔ 100 10 ویلر؟ 100 گاڑی مکسا۔ کسانے بھی تو مزنے نا۔ مکسا چے روگا ہے۔ سنگل 10 ویلر یک کے دو سنگل گیشتر سنگل روگا ہے۔ مئے ملک ءَ تیل نی مہنگا ہیں، اے چوڑا پورا بھی کنگا نہیں، یعنی بدوک گاڑیاں گوازینگا ہیں، 90، 90 ہزار روپی سر بھی گرگا ہیں۔ نی ما گوشی 2000 لیٹر برزا مرو اے چوڑا۔ ہمیں وڑا 2000 لیٹر برو، 2000 لیٹر بعد بدوک میلی اے چوڑا۔ 50 چین دیما ہیں، دنیا چین زر دیگا ہیں، ابھی بدوک ایک 90 بدوک گرگا ہیں، گاڑیاں گوازینگا ہیں۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔